بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. خوتي مرحبا بكم في الدور التكويني ديال الالكتروميكانيك دي سيستيم اوتوماتيزي. دونك عندنا لكم في 3 فيديوهات اللي بقاو لنا نخدموا واحد ليكزيرسيس ديال المونوفازي. دونك هذا اول اكزيرسيس في المونوفازي غادي نتعلموا منه نطبقوا هذيك الريلاسيون اللي شفنا في الفيديو ما قبل الاخير. دونك الاكزيرسيس تيقول دونك حاولوا تنقلوا باش تتبعوا معايا. Une installation électrique branchée à un réseau monophasique de 120 volts 50 Hz comporte les éléments suivants. Deux moteurs M1 et M2 absorbant respectivement les puissances actives P1 égale 3 kW et P2 égale 1 kW avec des facteurs de puissance cos Phi1 égale 0,9 et cos Phi2 égale 0,5. Et 5 lampes identiques absorbent chacune puissance de 100 watts. Première question. Calculer les courants I1 et I2 absorbés par les moteurs M1 et M2. Calculer le courant du moteur الأول ou le courant du moteur الثاني. Deuxième question. Calculer le courant I3 absorbé par les 5 lampes. Tout le monde calculer le courant des lampes. Troisième question. Calculer puissance active, puissance réactive, puissance apparente et le facteur de puissance de l'installation. Les moteurs بجوج ou les lampes. ثم آخر question. Calculer la capacité C des condensateurs à mettre en parallèle avec l'installation pour que le facteur de puissance soit égal à 1. Cos phi égale 1. Donc l'exercice راه واضح. دونك هذا واحد l'exercice اللي هو بسيط. دونك من بعد عاد ندوي l'exercice اللي هما صعب شويه. دونك عطينا واحد الانستالاسيون فيها دو موتور و 5 لومب ايدونتيك. الموتور الاول عطينا البويسونس اكتيف وعطينا لو فاكتور دو بويسونس. دونك السؤال المطروح هو كالكولي لو كورون. نكالكولي الكورون ديال الموتور الاول وديال الموتور الثاني. حنا كنعرفوا بان البويسونس تيغال كوا تيغال لو طونسيون فوا لو كورون فوا لو فاكتور دو بويسونس. دونك P1 تيغال لو طونسيون فوا لو كورون I1 فوا لو فاكتور دو بويسونس 1. دونك حنا باغيين لو كورون. Ça veut dire I1 égale puissance 1 sur le tension fois le facteur de puissance 1. Donc puissance 1 عندنا 3 kW يعني هي 3000 watts. Tension عندنا le 120 et le facteur de puissance 1 عندنا 0,9. Donc غنديرو l'application numérique égale 3000 sur le 120 fois 0,9. Donc le courant I1 égale 15,15 ampères. Donc même chose par rapport au courant I2. On a P2 égale tension fois le courant I2 fois le facteur de puissance 2. Donc le courant I2 égale puissance 2 sur la tension fois le facteur de puissance 2. On a la puissance 2 égale 1 kW. Ça veut dire 1000 watts sur 220 fois le facteur de puissance 2 égale 0,5. Donc égale 9,09 ampères. Donc هذا هو la première question. دائما قلنا البويسونس تقل الطونسيون فوا الكورون فوا لو فاكتور دو بويسونس. دونك منا جبدنا لو كورون. Donc on passe à une deuxième question. Calculer le courant I3 absorbé par les 5 lampes. Donc on a في les données قالك 5 lampes identiques absorbe chacune puissance 100 watts. عندنا واحد 5 ديال البولات متماثلين يعني بحال وكل وحده كتابسوربي ليا 100 واط. يعني البويسونس حنا عندنا الفاكتور دو بويسونس تيغال 0 ما عطينوش لينا. دونك بويسونس تيغال طونسيون فوا الكورون. ولكن عندنا 5 لومب ايدونتيك انا غنديرو 5 بي. دونك لو كورون اي تيغال 5 بي سور طونسيون. عندنا البويسونس هي 100 واط. Donc fois 5 tu lié 500 sur 220. Donc c'est égal 2,27 ampères. واضح. Donc on a une puissance égale tension fois le courant. Donc facteur de puissance ديال اللومب راه بحال ديال ريزيستانس تيغال 1 يعني U فوا I فوا 1. دونك واحد ما كتبناش. علاش واحد؟ لان البويسونس اكتيف تيغال بويسونس ابارون لان البويسونس رياكتيف ديال لي لومب تيغال 0. واضح. دونك 5 بي تيغال طونسيون فوا الكورون يعني الكورون تيغال 5 بي سور لو طونسيون. درنا 5 بي لان عندنا لي لومب ايدونتيك
يعني بلا ما نقولوا 100 زائد 100 زائد 100 زائد 100 زائد 100 دونك درنا 100 فوق 5. دونك هي 500 sur 220 فولت. دونك عطاتنا 2,27 امبير. دونك هذا هو سؤال 2. دابا غندوزو للتخوازيام كيسيون. نكالكولو بويسونس اكتيف رياكتيف ابارون اي لو فاكتور دو بويسونس. دونك اون troisième question, نبغينا بي توتال يعني بي ديال الانستالاسيون يعني البويسونس ديال الموتور الاول زائد البويسونس ديال الموتور الثاني زائد البويسونس ديال لي لومب. دونك تيغال بي 1 بلس بي 2 بلس بي ال. On a P1 t'égale quoi? T'égale 3 kW, ça veut dire 3000 plus P2 t'égale 1 kW, 1000 plus PL, PL a 900 watts. Donc puissance totale t'égale quoi? T'égale 4100 watts. Donc on a de Borsrot, la puissance de l'installation ou bien la puissance totale et la somme de la puissance des composants. Voilà. Donc maintenant, on trouve la puissance réactive. On a Q total égale, la puissance réactive égale P fois tangente phi. Yani P1 tangente phi 1 plus P2 tangente phi 2. Donc les lampes, le facteur de puissance. Donc la puissance réactive est égale 0. Donc on va lire la puissance réactive du moteur le puissance réactive du moteur teni. Donc P1 هي هذه مي طونجونت في هي طونجونت ديال كوس موان 1 ديال في 1. علاش ندير طونجونت في 1؟ لانه معطينا الفاكتور دو بويسونس تيغال كوس في 1. الا بغيت انا في 1 خصني ندير كوس موان 1 ديال 0.9 باش يخرج ليا هاد في من بعد ما كيخرج ليا هذا كندير ليه الطونجونت ديالو. واضح؟ دونك بلس بي 2 طونجونت cos moins 1 phi 2. Donc on a la puissance intégrale 3000 tangente cos moins 1 ديال facteur de puissance اللي هي 0.9 plus 1000 tangente cos moins 1 ديال phi 2 اللي هي 0.5. دونك عرفنا كيفاش كنخرجوا لا بويسونس رياكتيف توتال. واضح؟ دونك توتال تخرج ليا 3185,01 var. دونك اللي درتو لابليكاسيون نيميريك هاد الكالكول اللي يخرج لكم يعني 3185,01 var. دابا نكالكول لا بويسونس apparent total. دايما كنعرفو S total تيغال كوا؟ تيغال P total carré plus Q total carré. يعني 4100 carré plus 3185,01 carré. Donc تيغال racine 4100 carré plus 3185,01 carré. Donc تخرج ليا 5191,75 va. Donc هي la valeur de la puissance apparent de l'installation. D'abord on a le facteur de puissance. On a cos phi total égale puissance totale sur puissance active totale sur puissance apparent totale. Donc on a puissance active égale 4000, il y a 4100 sur puissance apparent totale, il y a 5191,75. Donc autre chose, il y a 0,78. Donc voilà le facteur de puissance. Il est sur l'application numérique, je vais la même valeur. What? Donc d'abord, on passe à la dernière question. Rabian. Calculer la capacité C des condensateurs à mettre en parallèle avec l'installation pour que le facteur de puissance soit égal à 1. Donc l'installation اللي فيها deux moteurs وفيها lampe, نبغي نديروها le condensateur en parallèle.
عطاونا الفاكتور دو بويسونس في بريم تيغال واحد. دونك قال لك شحال الكاباسيتي ديال هاد الكوندونساتور اللي غنديرو ليه اون باراليل، اللي غنبرونشيو اون باراليل مع لانستالاسيون. دونك ديجا شفنا هادشي في الفيديوهات اللي فات، دابا غنديرو وديجا شفنا حتى الرولاسيون. دونك قلنا سي تيغال كوا تيغال بي طونجونت في موان بي طونجونت في بريم سور اي او كاري اوميغا. دونك دابا غنعرفو شنو هي بي ونعرفو شنو هي هاد الفاكتور دو بويسونس فاكتور دو بويسونس بريم. دونك عندنا بي غنعملو بها هي بي. دونك هاد بي راه هي البويسونس توتال، هي اللي حسبنا هنايا هي 400000. هادي هي لا بويسونس توتال هي هادي. دونك طونجونت في موان طونجونت في بريم سور اي او كاري اوميغا. دونك اللي كيقول لي شنو هي هاد في وشنو هي هاد في بريم، راه ماشي هي ديال الموتور الاول ديال الموتور الثاني، لا هاد في راه هي اللي حسبنا هنايا ديال كوس في توتال اللي هي خرجت 0.78، وهاد في بريم راه هي اللي عطاونا هما قالك الفاكتور دو بويسونس تيغال 1. دونك تخرج لي بويسونس توتال قلنا هي 4100 طونجونت كوس موان 1 ديال في اللي هي 0.78 موان طونجونت في بريم كوس موان 1 ديال واحد. sur e au carré oméga. E au carré هي 220 au carré oméga هي 2 pi f 2 fois 3,14 fois f اللي هو الفريكونس ديجا عطيو لينا هو 50 هرتز. دونك اللي درنا لابليكاسيون نيميريك غتخرج ليا 215 ميكرو فاراد. دونك هي 215 في 10 أس ناقص 6 فاراد. 215 fois 10 à la puissance moins 6 فراد. دونك حنا كنديرو الميكرو فاراد، انا هادي غير وضحت ليها كي لا تخرج لي قيمه صغيره ما غاديش يعرف. دونك الميكرو فاراد راه هو 10 أس ناقص 6 فراد. دونك نتمنى نكون دابا ضبطنا رولاسيون كيفاش كنكالكوليو لا بويسونس اكتيف رياكتيف ابارون الفاكتور دو بويسونس. دونك نتمنى نكونوا تعلمنا لان الاغلبيه تيخطئوا في هاد البويسونس رياكتيف. علاش؟ مثلا ملي كتشوفوا هنا طونجونت فيه كيجي هو كيدير طون ما كيعرفش يخرج هاد الفاكتور دو بويسونس يخرج فيه يدير كوس موان زان هذا كيدير لي طونجونت. دونك هي لا ميثود باش نكالكولو لا بويسونس رياكتيف ونفسها ني درناها في الكاباسيتي سي. دونك حتى كنديرو الكوس موان زان عاد كنديرو لي طونجونت باش يعطينا لا فالور اللي هي صحيحه. دونك هي الميثود دو كالكيل ديال ليكزارسيس مونوفازي. دونك نقف عند الحل نكمل فيما بعد. لكن نخدم اكزارسيس ثاني في المونوفازي. دونك الى ذاك الحين استودعكم الله لله صالح ودائعه، والسلام عليكم ورحمه الله وبركاته.